لاهيان جي نه چتان، الا ان م وسران، مڙيو مجاران، جي منهنجو جن سين. اي سائين جن کي مان من ۾ مور نه ٿي وساريان، تن کي شال مان نه وسران، ۽ منهنجو جيء ان سان اندرائي اڻيو پيو آهي. تڙين تنوارين ماء سامونڊي آيا، مون کي جيارين وايون وڻجارن جون. اي امڙ سامونڊي اچي سهڙيا آهن ۽ تڙن تي تنوارون مٺيون لاتيون پيا ڪن، مون کي وڻجارن جون ڳالهيون نئين سر ٿيون جيارين. هو اتر لڳي وسيا ۽ وري بهار ۾ واپس ايندا. مان سامونڊين جي وڻج کي گهڻو ٻن وجهان. سامونڊي جو سودو واپار لاء سفر ٿا ڪن، تنهن تي گهري نظر اٿم. يعني ڪڏهن ايندا ۽ ڪڏهن ويندا، جن جي اڱڻ ۾ هو پيهي ٿا اچن، تن لاء عيد لڳيو وڃي. ۽ جن جا ڪانڌ ڏساورن تان موٽن، تن لاء جشن لڳيو وڃن. اڱڻ آيا جان ته سرتيون مون سک ٿيا، امل پرين مٿان ٻرڪيو ٻين ڏيان. اي سرتيون جائين هو منهنجي اڱڻ تي آيا، تائين مون لاء سک پئي آيا، مان پنهنجي پرين مٿان جيڪر امل ماڻڪ جون گهورون گهوري ٻين کي ڏئي ڇڏيان. سڙهه تي سبيائون بندر جن تڙن تي. سڙهه سبي ساڄا ڪري کوها کنيائون، بيرڪون بحرن ۾ ڇوڙي ڇڏيائون، لهريون لنگهيائون لطف ساڻ لطيف چئي. بندر جي تڙن تي سڙهه پئي سبيائون ۽ سڙهه سبي پڪا ۽ پختا ڪيائون ۽ کوها کڻي سمنڊ ۾ ڇڏيائون ۽ ڌڻيء جي ٻاجهه سان لهرون سلامتيء سان اڪري آيا. شاهه صاحب هميشھ ڌڻيء جي لطف لاء ٿو ٻاڏائي، ڇو ته ان کان سواء ڪنهن جي سڻائي ٿيڻ جي ناهي. سڙهه تي سبيائون بندر جن تڙن تي. ملان معلم خبرون پڇي پوريائون، سو تڙ سوٺيائون او تڙ ڪين اوليا. بندر جي تڙن تي سڙهه سبي راس ڪيائون ۽ معلم بحري ڄاڻوء کان سماء وٺي جهاز هاڪاريائون. نيٺ سڻائو تڙ ڏوري لڌائون ۽ ڪنهن به ابتي تڙ تي توائي نه ٿيا. اڀيون تڙ پوڄين وهون وڻجارن جون، آڻيو اکاڏين کٿوري سمونڊ کي. وڻجارن جون زالون ڪناري تي ادب سان بيهي جل پاڻيء کي ٿيون پوڄين. هو سمنڊ کي مشڪ ۽ عنبر جا اکا آڻي ٿيون ڏين. وڻجھاري جل ۽ ٿل تي پاڻي ۽ ڌرتيء تي ڏيئا پئي ٻاري ۽ وڻ ٽڻن کي جهنڊيون پئي ٻڌي، ائين پئي چوي ته الا شال منهنجو ڪانڌ موٽي اچي، اها ئي آس اندر ۾ اٿم. ڏٺي ڏياري سامونڊين سڙهه سنڀايا، وجهو ور ونجهه کي روئي وڻجاري، ماريندئي ماري پرهه سور پرينء جو. ڏياري ڏٺي آهي ته سامونڊين سڙهه ٻيڙا سنڀرايا آهن. وڻجاري ونجهه کي ڀاڪر ۾ وڪوڙيو ڳوڙها پئي ڳاري ۽ اي موئي توکي اسر جو جاني جي جهوري جهوري ماريندي.